Salut tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais traiter le cours qui a rapport avec la génie génétique, la deuxième année baccalauréat internationale branche SVT. Je ne vais pas entamer le cours complètement tant qu'on n'a pas le temps suffisant pour traiter au كامل حيت ما بقاش بزاف دوزو l'examen national. Je vais seulement mentionner les notions qu'il faut les savoir, les capter. وغنحاول un petit peu étaler la vidéo باش يلاه نخدموا على داك الشيء كامل. C'est clair? Donc la première des choses c'est savoir qu'est-ce que ça veut dire la génie génétique. D'accord? خاصكم تعرفوا بان auparavant les biologistes grâce au développement de la technologie الى اخره ils ont pu faire quoi? Ils ont pu modifier le matériel génétique. qui يديروا la modification au niveau ديال les fragments d'ADN. C'est clair? هذيك la modification رجعوا بان هذاك l'ADN كان ADN normal ولا ADN recombiné. وهذا الشيء شفتوه غير في لي لوا ستاتيستيك. C'est clair? دونك عندنا واحد l'ADN recombiné. وهذاك l'ADN recombiné كيفاش حصلنا عليه؟ grâce à une certaine étape ou bien un ensemble de procédures qu'ils ont effectuées pour avoir ce sorte d'ADN. Ils ont fragmenté l'ADN ou bien coupé, après ils ont l'inséré. ولكن ça nécessite خاصنا ناخذوا هذاك l'ADN de la cellule par exemple donneuse وavoir par exemple خاصنا نعرفوا لمن غنعطيوه. نعطيوه واحد la cellule receveuse comme exemple. هنا تندويو على واحد la partie من la biologie moléculaire. D'accord? Donc la génie génétique c'est seulement une partie de la biologie moléculaire. ولكن كتعتمد بزاف على ايش؟ على l'ingénierie. كنهزوا حاجه وكنديروها حاجه اخرى. هذا كيتسمى فينومين كيتسمى la transgénèse. Ça veut dire on transfère, d'accord? Par exemple, le gène ou bien plusieurs gènes, on les transfère d'une cellule donneuse, d'accord? Une bactérie, on le transfère vers une cellule receveuse. C'est clair? Il y a une sorte de transmission du matériel génétique. On peut intégrer l'autre. C'est clair? Donc d'abord, comme sorte de définition de la génie génétique, c'est l'ingénierie génétique. C'est l'ensemble, premièrement, c'est l'ensemble de techniques qui font partie de la biologie moléculaire. D'accord? Et qu'est-ce qu'il faut faire أول حاجة باش نخدموا la génie génétique؟ خاص يكون عندي des connaissances sur la génétique. خاص déjà يكون عندي des connaissances sur la génétique pour faire quoi? Pour utiliser ou bien par exemple reproduire حيت كنستعملوا غالبا في le domaine ديال la santé هاد le sort ديال la génie génétique ou bien modifier le génome. Modifier le génome ديال واحد l'organisme vivant. C'est clair? Donc c'est l'ensemble de techniques qui font partie de la biologie moléculaire et tenir compte des notions ou bien des notions ou bien des connaissances sur la génétique pour utiliser, reproduire ou modifier le génome d'un organisme vivant. Lorsqu'on parle de la modification du génome, surtout de la partie modification, ça veut dire la modification de quoi? Modification du génotype. ومن كيتبدل لينا le génotype اش غيتبدل لينا حتى le phénotype. le caractère حتى هو كيتفاري ou bien il se modifie. C'est clair? la même chose. C'est clair? C'est une définition globale de la génie génétique. حنا في هاد لا بارتي ديال لو كور اللي غتونطاميوها غنحاصروا بزاف على لا موديفيكاسيون ديال لو جينوم d'un organisme vivant. C'est clair? Donc هادي d'une part. Voilà les définitions. دابا غنجيب لكم على لا ديفينيسيون الثانيه à partir من هاد لا موديفيكاسيون ديال لو جينوم اللي هي شوفوا معايا مزيان اللي هي لا ترانسجينيز.
la transgénèse. La transgénèse, comme vous le voyez ici, il est dérivé de deux mots. Trans, ça veut dire transmission. Ou genèse, ça veut dire synthèse ou bien formation. Synthèse. يعني احنا غنصايبوا شي حاجه صافي à partir de la transmission. De quoi? Donc اول حاجه هذه c'est une technique qui consiste à transférer ou bien incorporer transférer un génome, un ou plusieurs génomes ou bien plusieurs gènes d'une cellule donneuse, dont le matériel génétique d'une cellule receveuse. C'est clair? هذه la définition de la transgénèse. Il y a la technique, هي اللي كتستعملوا، هي اللي غنطابعوها في لو كور اونتي، هي la transgénèse. C'est clair? هاد لا génétique راه شي حاجه globale. نتوما غتقراو فيها غير هاد لا بارتي ديال la transgénèse. C'est clair? Donc c'est une technique qui consiste à transférer un ou plusieurs gènes d'une cellule donneuse dans le matériel génétique d'une cellule receveuse. La notion اللي غنزيدها لكم هي هذه. Transférer un ou plusieurs gènes. هذاك le gène transféré كنعطيه واحد السميه كيتسمى لو transgène. عقل على هذا لو مو. Il s'appelle le transgène ou bien le gène d'intérêt. C'est clair? Donc دابا انطيمينا غير يعني لي نوسيون الى اخره. نقدر نزيد لكم واحد كيت انفورماسيون بان لا جينيتيك علاش كنستعملوها، قلنا باش اصلا نعرفوا لا ديسوندونس اش يعطينا باغ لا سويت. بحال مثلا خدمنا على لو مولون ولا خدمنا على نابورت كيل فروي، انا بغيت واحد يكون عنده واحد لا كولوراسيون اللي بغيت انا، اللي باغي مثلا لو روج او بيان لو فير الى انسي دو سويت. ما كندير هاد لي تكنيك ديال لا جينيتيك يعني 100% غيعطينا ديك لابارونس اللي انا كنتسناها. يعني انا ديجا عندي وعد لا بريفيزيون داكوغ على هذاك لو كاركتير كون فا اوبتونير. ولكن في لي لوا ستاتيستيك كنا كنديروا دي كروزمون انتر دو باغ اكزومبل دو بارون وكنتسناو لا ديسوندونس على حساب تقدر تكون هوموجين او بيان هيتيروجين سا ديبون. دونك تماك ما كنعرفوش، ولكن هنا في لا جينيتيك كنكونوا عارفين اكزاكتومون سو كون دوا افوار. دونك ça concerne la première partie. On va commencer maintenant la deuxième partie. Là, on a mis les éléments qui vont être transférés ou bien on va dire l'étude de la structure de quoi se constitue ou le rôle de chaque élément. C'est une partie très importante. Après, dans la vidéo prochaine, Inch'Allah, on va voir les étapes de la transgénèse, les domaines que nous faisons, quelque chose de facile avec un exercice d'application, Inch'Allah. Donc, pour cette partie, comme vous voyez, il y a des sortes de schémas, nous ne savons pas. Mais nous avons une étude, d'après le cours que on a mis dans la classe, nous avons la bactérie qui s'appelle l'agrobactérium tuméfacien. D'accord? La bactérie qui est dans le sol. D'accord? Mais nous avons un élément pathogène qui va produire quoi? Qui donne la maladie qui s'appelle col de Gallet, comme vous voyez là. C'est clair? هذه كتانفكتي لنا بزاف لي فيجيتو، ولكن كيفاش كتانفكتيهم؟ ان اون فوا كتوقع لنا ديك لا ترانسميسيون ديال هذاك لو جين كون فا لو تريتي ماتنون اللي كيتسمى الترانسجين، اش كيوقع؟ كيولي واحد لا ليبيراسيون ديال لوغمون دو كرواسونس بالنسبه للفيجيتو دون فاسون غراف، كيولي غير كيتفرز، يعني كتولي كتبغي ديفلوبا بالزربه، سو كي فا بروفوكي يعني كتولي عندي واحد لا مولتيبليكاسيون سيلولير انارشيك الياتوار، سو كي فا بروفوكي باغ لا سويت دي تيومور. فوالا هادشي يعني غيدير باغ لا سويت يعني سو كي فا بروفوكي لا مور ديال هذيك لا بلان. سي كلير؟ وهادشي كيوقع ناتوريلمون، يعني هنا باقي ما دويناش على اللون بانه هو اللي كيموديفي، ولكن هادشي كيوقع في لا ناتور. سي كلير؟ دونك ليسبيس اللي خدمنا عليها
tumifacien. ثم les exemples اللي خدمتوا عليهم هي الانسولين etc. ولكن الانسولين هذيك درتوها في اكزرسيس ولكن هذه اللي خدمتوا عليها. D'accord? Donc on va voir l'exemple de l'insuline, on va dire les étapes de la transgénèse. Donc le type de la bactérie, d'accord? Donc il s'agit d'une bactérie, c'est une unicellulaire. Unicellulaire, on a les protozoaires. C'est clair? Protozoaire, ça veut dire qu'ils de vrais noyaux. Comme vous voyez le schéma, qui est un noyau entouré de nucléoles, membrane nucléaire, au fond de la constitution. Comme vous voyez, il y a des chromosomes. D'accord? Chromosome bactérien, on dit les cas. Ou هذا كيبان لكم circulaire. اش كيتسمى؟ هذا هو البلاسميد. وهذا البلاسميد الناس هو l'élément majeur ou responsable de la transgénèse d'une façon générale. حيت كاين واحد لا بارتي في هذا البلاسميد هي اللي كتوقع عليها لا transmission et c'est elle qui va provoquer هاد les sortes de modifications. C'est clair? Donc la première des choses, اشنا هو plasmide, يعني comme sorte de définition, عقل عليها plasmide. Qu'est-ce que ça veut dire plasmide? C'est une petite molécule circulaire d'ADN. D'accord? Quand on a une petite unité, ou bien une molécule circulaire, molécule circulaire d'ADN, d'accord? هاد la plasmide, واش كتكون عند كاع les espèces vivantes? Non. هذه il caractérise les cellules ayant la capacité de se reproduire, de se reproduire d'une façon autonome. Qu'est-ce que ça veut dire? يعني هاد البتيت موليكول اللي كتبان لكم سيركولير d'ADN هي راه ADN ولكن دو فورم سيركولير. هادي كيكون عند غالبا كيكون عند لي بكتيري. علاش؟ حيت لي بكتيري دغيا كتوقع عليهم لا ديفيزيون. D'accord? Parmi le mode de multiplication des bactéries, il y a la division, d'accord, cellulaire. Il y a une division بزربة، يعني دغيا كتوقع عليهم لا ريبليكاسيون. هذه هي ريبليكاسيون دو فاسون اوتونوم، يعني بزربة، يعني عادي تلقائيا براسهم كيديروا لا ديفيزيون ديالهم، يعني ما كيحتاجوش واحد ليليمون يعني اترونجي. سي كلير؟ هذه هي لا ديفينيسيون ديال البلاسميد. دونك عقل عليها اول حاجه. دونك انا ما كان اونطامي البلاسميد كوم فو فويي هذه لا ستركتور ديال البلاسميد، ولكن فيها بزاف لي ريجيون. هذا راه شنو هو؟ هذا اللي كيبان لكم سيركولار سي ان ادي ان، والادي ان اش فيه؟ ان اونسومبل دو جين، يعني كل بارتيه عندها واحد السميه. دونك غنبداو بحاجه بحاجه. شوفوا ليا. دونك غنبداو بلا بارتي اللي كتبان لكم الفوق. عندك هاد البلاصه سيدي من هنا حتى لهنا. انا غنجي غنكادريها بحال هكا وغندير لك ها هذه كامله سيدي، درت لها بحال سوغ دو شابو ياك. هنا ليكستريميتي ديال هادي وليكستريميتي ديال هادي عندهم واحد السميات. هذه كتسمى اف بما انها على اليمين، اف دي كتسمى فرونتيير دغوات، داكوغ، او بيان بوردور بحال هذه كتسمى فرونتيير غوش. ومن هنا كنديروا لو كوباج، كنضربوا من هنا. ما عرفتش كيفاش نرسم سيزو من هنا فازازو، داكوغ. ولكن غتقول لي علاش درتي هذه كامله؟ حيت هاد البارتي كامله اش كتسمى لا دي ان ترانسفيراز، وهذا هو ليليمون كي سوبي لا ترانسميسيون. هذا هو اللي كيترونسبورتا، ماشي هذا هو اللي كيترونسبورتا من لا سيلول دونوز vers une cellule receveuse. C'est clair? Donc l'ADN transférage, il est constitué de deux régions, هما هادو يعني الفرونتيير، وفيهم ان انسومبل دو جين كون فالي فوا. دونك هذه اللي كتبان لكم اون نوار اللي رسمتها من هنا ومن هنا راه سون دي فرونتيير دروات اي غوش. هذا اللي رسمته اون روج شنو هو؟ كاينين جوج، كاين هذا غنكتبو لكم بالزرق. هذا كيتسمى اش؟ كيتسمى الاو بي اس، وهذا اش كيتسمى او ان اس. عقل عليها. دونك concernant les abréviations قلبت على سورت غوشيرش لقيتهم اون انجلي ولكن طوال يعني ما اونطاميتهمش، ولكن خاصك تعرف غير لو رول ديالهم وشنو هما. هادو سو سون دي جين،
اول حاجه حنا في البلاسميد هذا ADN دونك سو سون دي جين داكور. ولكن شنو هو لو رول ديال هذا لو رول ديالو شنو هو لا سينتيز عقل عليها لا سينتيز اي لا ليبيراسيون des opines. D'accord. La synthèse et la libération des opines. Par rapport au ONS, هذا عنده واحد لو رول في la multiplication de tumeurs. يعني هنايا كتوقع لينا اش multiplication cellulaire anarchique كتولي عشوائيه غير يجي وقع على ديفيزيون. غتجيني تقول لي استاذ زربتي علينا في هذه ناقصتي لينا شنو هي اوبين. شنو هي الاوبين هذه كوم سورت دو كيسيون. هذه سي اون بروتيين ولكن هاد لا بروتيين elle n'est pas présente dans toutes les cellules sain. عقل عليها ما عندش كاع لي سيلول اللي عاديين. هذه كتكون غير عند لي باكتيري حيت عندها واحد لا بروبريتي كي باثوجين. هذه مضره كتضر مو مريضه. Donc, c'est une protéine qui n'est pas présente, dans toutes les tissus, qui n'est pas présente dans tous les tissus sains. Ok, les tissus sains, ainsi je l'ai dit, d'accord. Donc, les organismes ont des tissus, des cellules et les Donc, نكمل. ولكن عندها واحد لو رول أنها il favorise le يعني favorise هذاك il favorise la multiplication des souches اسمحوا لي نمسحها des souches pathogènes. وعندها واحد لو رول في لا فوتوسينثيز يعني انها كتحبس واحد لا بارتي من لا فوتوسينثيز حيت هنا كندوي على لي فيجيتو. دونك انا جو بارل ديال لاغرو بكتيريوم تيميفاسيا كندوي على لي فيجيتو حيت هي اللي كتانفيكتي. هذه كتكون كاع في لو سول وكتانفيكتي لي فيجيتو باش يفرزوا لينا هذيك لا سبستانس اللي هي هاد لي زوبين. وهاد لي زوبين هما قال لك يفافوريز لا مولتيبليكاسيون دي سوش باثوجين ان لا سيلول فيجيتال من توقع عليها لا موديفيكاسيون او نيفو د لا دي ان غتولي تسكريتي واحد لا كونتيتي تري زيلفي ديال اوكسين. هاي نكتبها لكم هنايا انا عطيتها لكم هادشي كيعطيه لك في لي زيكزارسيس. اوكسين هاد لوكسين شنو هو؟ سي اون هرمون دو كرواسونس فيجيتال. ولكن راه ماشي بحالنا حنا بحال لي فيجيتو وما عندهم لوكسين عندنا جي اش سي كلير. دونك هاد لورمون دو كروسون اون فوا غتولي واحد ليبر سيكريسيون ديال هاد لورمون il va provoquer l'apparition ديال واحد لا مالك كتسمى لو غالي جو بونس لو كول دو غالي جو بونس بحال هكاك سي كلير. دونك هادي دابا دوينا على الرول ديال او بي اس والاو ان اس دوينا على لي فرونتيير عطينا هاد لا زون كتسمى لو في اي VIR. D'accord? VIR. Donc, la région de virulence. Région de VIR. Virulence. شنو هو لو رول ديال هاد لا زون دو فيرولونس؟ عقل عليها مزيان راه كنقولها لكم اورالمون حيت ما كاينش ليسباس. Virulence, c'est elle qui va provoquer le transfert de l'ADN transfert et le fixer dans la cellule hôte. يعني هو اللي غيفيكسي لنا هذاك l'ADN transfert هو اللي غيديه هو اللي يعني بسببه هذا غينتقل وغيتفيكسا في لا سيلول هوت. سي كلير. دونك عندي هنايا د بلاصه هذه اون روج كتسمى او اي ار. هذه هي لوريجين دو لا ريبليكاسيون. يعني هذه هي لوريجين ديال لا ريبليكاسيون. نتوما عارفين لا ريبليكاسيون ديالاش ديال هاد لا دي ان دو بلاسميد. وهذو اللي قابلنا هاد جوج لي اون فير كيتسموا لو او سي سي région de catabolisme des opines. يعني هذه هي c'est elle qui va utiliser les opines. يعني خلاصة القول علاش درت لكم هاد لا مورفولوجي ديال لي بلاسميد؟ علاش؟ أول حاجة باش تعقل على لي كونستيتيون. بارفوا كيقول لك شنو هو الغول ديال هادي، شنو هو الغول ديال هادي، الغول ديال هادي، الغول ديال هادي، انت غتكون عندك درايه. هادي يوتيليزاسيون دي زوبين، هو الكاتابوليزم ديال لي زوبين انهم كيهزوا ديك لي زوبين هما كيستعملوهم باش يفافوريزي لا مولتيبليكاسيون ديال لي تيومور. داكوغ، حيت لي زوبين هما
la cause principale de l'apparition des tumeurs. C'est clair? Donc, هذا d'une part. عطينا غير بارتي وحده اللي هي هذه. مثلا درت لكم واحد لا سيلول فيجيتال دايره بحال هكا. كتكون غالبا هيكزاغونال انسي دو سويت. سير هكا ها. باغواس بوليتيك الى اخره. دونك اسيدي هنايا سيبوزون ان هنا عندنا مثلا واحد نديرو بحال هكا ياك وزينا درنا ترونسفير ديال هادي اكزومبل هذا اش غنوليو نسميوه هذا اش غنوليو نسميوه غنسميوه ترانسجين وغالبا هو لا دي ان ترانسفير سي كلير دونك غنزيد لكم حاجه وحده باش تعقل عليها ان فوا كتوقع لي الموديفيكاسيون ديال هاد ليسبيس يعني هذا عطات لهادي اش كنوليو نسميو هادي كنوليو نسميوها لو او ام جي او ام جي يعني اورغانيزم موديفيي ou bien بحال هكا يا اما جي ام ولا بحال جينيتيكمون موديفيي نديرو او جي ام بحال organisme génétiquement modifié. Vous savez, comme définition, c'est l'organisme qui a été modifié par H, réellement qui est modifié par l'homme. Ou qu'il fait le cas modifié naturellement, c'est clair? Donc, c'est un organisme dont le patrimoine génétique, le stock, le support génétique a été modifié. هذه هي l'information خاصك تعقل عليها بهاد OGM OMG بحال يعني جينيتيكمون موديفي او بيان فيس سي كلير نتمنى هاد لا بتيت فيديو تستافدوا منها عقلوا على هادشي بقات لنا لا بارتي الثانيه اون فا لونطامي بروشين سي كلير على بروشين